ئەمما قىزلارنى ئوغۇل بالىغا قارىغاندا سەل چىڭراق تۇتۇپ تەربىيەلەيمىزغۇ ئەمدى، ئەتىگۈن چوڭ بولسا تالانى ئادىمى دەپ. بىر ئانىمىز قىزىنى يامراق چىڭ تۇتىدىكەن-دە، چىڭ تۇتقانسېرى تازا گەپ ئاڭلىماي قالىدىكەن. بىر كۈنى چىرايلىق ياسىنىپ قىز بىر يەرگە مېڭىپتىكەن. نە ماڭدىڭىز؟ ئاپا، بۈگۈن سانىيە دوستۇمنىڭ تۇغۇلغان كۈنى. شۇ يەرگە بېرىپ بىردەم ئولتۇرۇپ كېلەي دەپتىكەن. نەچچىدە يېنىپ كېلىسىز دەپتۇ. يېرىم سائەتتە يېنىپ كېلىمەن دەپتۇ. ما خالاڭقۇتنىڭ بىر يەرگە بارسىڭىز چېچىڭىزنى بىر تال تۈزمەيمەن. چىقىڭ دەپ قىزنى چىقىرىۋېتىپ، گۇمان چۈشۈپ قاپتۇ-دە ئاپىسىغا، مۇشۇ قەيەرگە بارار مۇشۇ دەپ. ئاستا قىزنىڭ كەينىدىن چىقىپتىكەن، بۇ قىزمۇ چىقىپلا بىر تاكسىنى توراپلا مېڭىپتۇ. ئاپىسىمۇ كەينىدىن ئۇلاپلا بىر تاكسىغا چۈشۈپ، ئاشۇنىڭ كەينىدە ھايداڭ ساقام دەپ، 20 مىنۇتتەك ماڭغاندىن كېيىن بۇ قىزنىڭ تاكسىسى بىر يەر ئاستى بىر يەرگە كىرىپ كېتىپتۇ-دە. كىرىپ كەتكەندىن كېيىن ئاپىسى، ھەي سىڭلىم، ئۇكام، بۇ سانىيەلەرنىڭ ئۆيى مۇشۇ يەر ئاستىما؟ يا ھەدە، بۇ يەر ئاستى سانىيەلەرنىڭ ئۆيى ئەمەس، بۇ بىر دىبا بۇ. بۇ نېمە ئىش قىلدى بۇ دىبادا دەپتۇ. ۋاي، بۇ يەردە دە شۇ تانسا، ئۇسسۇل، ئىچىملىك، چېكىملىك، چىلىم پىلىم دەپ دىبانىڭ ماھىيىتىنى ئاشكارىلاپ كېتىپتۇ-دە تاكسىچى. جېنىم ساقا، مەن كىرەيسەم، مەن بىر چوڭ خوتۇن، ما بېشىم يانخا بولۇپ قالدى. ھازىر كىرىپ كەتكەن مېنىڭ قىزىم. چاچتىن تۇتۇپ ئۇرۇپ ئېلىپ چىقىمەن، 200 سوم بېرىمەن سىزگە دەپتىكەن تاكسىچى، تەييار كىرەركەن دەپلا. ماشىنا توختىتىپ كىرىپ كېتىپ، بىر قىزنى دەھشەت ئۇرۇپ ئاچىقىپتۇ. تېپ! دومۇلتۇپ، دىسلاپ، دىسلاپ ئاچىقىپتىكەن ئايال. يۈگۈرۈپ بېرىپ قىزنىڭ ئالدىغا ئۆزىنى تاشلاپ، ۋاي سادىغا كېتەي، خاتا ئاچىقىۋاپسىز. ۋوي، بۇ مېنىڭ قىزىم ئەمەس دېسە، يا جېنىم ھەدە، مانى سىز تۇتۇپ تۇرۇڭ، ما مېنىڭ قىزىم، سىزنىڭكىنى ئەمدى ئاچىقىپ بېرىمەن دېگەن.